گݙی دوستو ٻکراں والے اݙے تے لیندے پئے، ݙیکھاں ٻکرے لوڈ کرن اللہ دے حکم نال۔ اٹھ کھڑے چاچا ارشد قربانی واسطے، ٹھیک نہیں؟ بہترین ٻکرے ہن جی دوستو، ماشاءاللہ۔ دنیا دے بہترین وچھے، خوبصورت ترین جانور فیصل آباد منڈی چ دوستو پائے ویندن۔ اللہ معاف کرے دوستو۔ کیسے چ لڳا ہے؟ اے نشان ٹرالے چ۔ اے ادھروں آندا سی نا، پچھے شاہ زور سی، اڳلے پاسے نشان ٹرالا سی۔ مزدا مونجھ تھیا پئے دوستو، اللہ پاک بچا گھدے بندہ نوں۔ السلام علیکم دوستو، ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے؟ لالا اساں نویں سفر تے ویندے پئے، اللہ خیر کرے، ساݙے حق دی دعا کرݨی ہے، اساں تہاݙے حق دی دعا کریسوں تے اللہ تعالیٰ خیر کرے۔ باقی جیڑھا تاں اڳاں جیویں جیویں ٹرسوں ویندے تے بعد انشاءاللہ ملسوں۔ ویندے پئے بابا اس ٹائم اتھوں ٻکرے لوڈ کرݨے سے سراں توں، سرائے مہاجر توں، وت ویسوں فیصل آباد۔ تے جیویں جیویں اڳاں ٹرسوں ویندے انشاءاللہ بھراواں دے نال رابطہ تھیسی ویندا۔ تے وت اللہ خیر کریسی، انشاءاللہ ملدے ہیں۔ ساکوں موبائل لے سا ونڄو۔ اچھا دوستو، اے سامݨے وت ݙیکھو، وت چاچا ارشد ایریل لڳا کھڑے۔ ایریل ہے یا بیریل ہے؟ اے ݙیکھو دوستو، اڄ وت بیریل لڳا کھڑے تے لڳدے ساݙی گݙی نہیں ٹپدی۔ اچھا دوستو، الحمدللہ ٹینکی فل کروا گھدی سے چاچا ارشد۔ اچھا دوستو، اے مسواک گھدے سے، پتہ نہیں کیڑھی چیز دے ہن۔ ایک چھوٹا جتنا ٻچہ اے وچیندا ودے تے میں آکھیا چلو اچھا نا، نکدے پئے آں تاں اوندی ݙیہاڑی وی لڳ ونڄے۔ تے چلو اساں وی ݙندا تے مار گھنسوں۔ آہدن مسواک جیب وچ ہووے تے اللہ نہ کرے کوئی حادثہ وغیرہ تھیوے تے بچت تھی ویندی ہے۔ ویسے وی سنت طریقہ ہے، ݙند وی صاف رہندن۔ تے ہک چاچے ارشد دے اپݨا نب جیویں اے میکوں فجر شام اے ݙنداں تے مریندا ہویا نظر آوݨا چاہیدا، ٹھیک ہے؟ بالکل صحیح ڳالھ۔ ہاں، یعنی کہ ݙند تیز تھیوݨے چاہیدے۔ باقی دوستو اے بسم اللہ دی برکت دے نال دوستو ہوٹل تے چاہ دا گھٹ پیتا ہے تے ہݨ نکلے ہوئے نے۔ اچھا دوستو، بسم اللہ دی برکت دے نال تہاݙی خدمت وچ ولا حاضر تھئے ودے ہاں۔ دھوپ وی چائی ودے ہاں تے گرمی وی چائی ودے ہاں تے ٹرے وی ودے ہاں۔ خیر روئی چاچا ارشد، ٹرے وی ودے ہاں، ٹھیک ہے۔ ویندے پئے ہاں اڄ جی، ہݨ کتھے کیڑھی جگہ تے ویندے پئے ہیں؟ اساں جی اتھے ویندے پئے ہیں خان سر توں اڳے ڳئے تقریباً 7-8 کلومیٹر تے نویں کسو دا شہر ہے۔ کسو دا گاور والی سائیڈ؟ کسو۔ اچھا۔ اتھوں لوڈ کرݨے سے ٻکرے۔ اچھا جی۔ ٻکرے لوڈ کر کے تے وت اللہ خیر کیتی تاں خدا دے پاسوں خیر ہوئے تاں فیصل آباد روانہ تھیوݨے۔ فیصل آباد روانہ تھیوݨے ناظرین، لڳ بھڳ کوئی 3:30 توں اتاں the time ہے، باقی اللہ پاک خیر کرے۔ تے انشاءاللہ تعالیٰ اڄ کل فیصل آباد والے پاسے رخ انج کریندے ودے ہیں جو اس سائیڈ تے واپسیاں وی ٹھیک ہن۔ واپسیاں توں اساں واپسی خیر چاوݨی کونی ہوندی، پشاور سائیڈ یا بنوں انہاں سائیڈ وغیرہ وغیرہ۔ ایݙے کرائے ٻہوں بہترین لڳدن اور انہاں نال کمالیہ تھی ویندا، اگر فیصل آباد چوں نہ لڳے تاں کمالیہ چوں لڳ ویندا ہے۔ تاں اس سائیڈ تے اساں رخ زیادہ اڄ کل کریندے پئے۔ چاچا ارشد، انجے ڳالھ ہے؟ نہیں، اس ڳالھ ہے سر۔ باقی روزی جو کرݨی ہے۔ جی ہاں۔ کہیں پاسوں مل ونڄے تاں واہ واہ ہے۔ واہ واہ ہے جی، تے واہ واہ ہے۔ باقی اللہ پاک خیر کرے ناظرین۔ بسم اللہ الرحمن الرحیم دی برکت دے نال نکلے ودے ہیں اللہ دی آس تے۔ اچھا دوستو، خان سر چوک پہنچ ڳئے ہاں۔ اٹھ کھڑے چاچا ارشد قربانی واسطے، ٹھیک نہیں؟ نہیں، نہیں، لسے۔ لسے والے۔ چاچا ارشد آہدے قربانی واسطے لسے۔ ماشاءاللہ دوستو، ٻہوں پیارے جانور ہن۔ اچھا دوستو، اے کم چیک کرو شاہ زور والے دے۔ خیر روی۔ اچھا دوستو، پہنچے ودے ہیں کوئی آف روڈ تے، کوئی بوٹی دا علاقہ آہدن، بوٹی والے۔ پچھے ہک چاچا ملے، اس کول راستہ پچھائی سے، راستہ اس کوں سمجھائے، سمجھاوݨ توں بعد اس آکھے، اے رکھدے مرن بوٹی والے دے۔ اگر رکھدے مرن بوٹی والے دے، ایہو راہ کیتی ونڄو۔ اڳلے بندے نے رابطے کرا سے، چاچا ارشد، اے نالا ہے، اے او نالا جیڑھا نالا دے پئے۔ جی، اچھا۔ تے خیر دوستو، اللہ دے حکم نال قریب پہنچے ودے ہیں، ونڄ کے ہݨ ٻکرے لوڈ کرینے ہاں۔ اچھا دوستو، بوٹی والی دے علاقے دے اندر موجود ہاں۔ لالا ساکوں فون کر کے ݙسیندے کہ فلاݨی جاہ تے درخت ݙنگا تھیا کھڑا ہوسی، اڳوں آسو تے ڳاں کھڑی ہوسی، تے اڳوں آسو کھمبے دے اُتے لالی ٻیٹھی ہوسی۔ اس طریقے نال سمجھیندا ہے۔ تے ہݨ ساکوں سمجھائس سدھا ونڄ۔ ہݨ ساکوں سمجھائس بھئی سڄے ہتھ تے ہلکے ساوے رنگ دی وݙی ساری بلڈنگ آسی، اتھے آ کے ݙیکھا تساں پہنچاؤ نا۔ آؤ تھو گھدی ونڄوں۔ گݙی دوستو ٻکراں والے اݙے تے لیندے پئے، ݙیکھاں ٻکرے لوڈ کرن اللہ دے حکم نال۔ اے سارے ٻکرے ہن دوستو۔ اللہ پاک سائیاں دے نصیب کرے تے نفع وند کرنے۔ تے ناظرین، اے جتنے وی ٻکرے ہن نا، اے لالے ہن آہدے پئے ہن کہ ݙیڈھ توں اتاں اتاں دی اساں ڈیمانڈ رکھی ہوئی ہے ہک ٻکرے دی۔ تے باقی اے ہے کہ انہاں تے محنت ٻہوں لڳدی ہے، یعنی کہ ہک سال دا پورا ہوندا ہے، ہک سال ایندی کریندے رہندن تے وت یعنی کہ ونڄ کے سیل کریندن قربانی تے۔ مٹی پیندے پئن بھئی ٻکرے جیڑھے ہن نا سوکھے لڳے ویسن۔ وݙے جانور ہوون نا، انہاں واسطے تاں کجا وغیرہ سٹݨا پوندا ہے، انہاں واسطے مٹی۔ تے باقی تساں چیک کرو دوستو، یقین کرو، اے ٻکرے جیڑھے ہن نا، ویڈیو دے وچ اتنے وݙے نظر نہیں آندے پئے۔ میں اتے کھڑا نا، میکوں پتہ لڳدا کھڑے ٻکرے ماشاءاللہ ٻہوں بہترین ہن تے چنڳے سانبھے پلے ہوئے ٻکرے ہن۔ اے ݙنڈے اس وجہ توں دوستو کہ پیندے پئن کیونکہ ساݙی گݙی دے اتے منجے والی سیٹنگ کونی۔ اے ݙنڈے اتھوں اے کپ کے تے ایندے اتے رکھسن اس جگہ تے، تاکہ مسا رکھی ونڄن اتے۔ تے ماشاءاللہ دوستو، ٻہوں ہی سوہݨے ٻکرے ہن۔ میݙے ہتھ کوں کھاندے وے، ہتھ اڳاں کریں نا تاں ہتھ کوں کھاندے نے۔ ݙیکھو اے بندہ کہ بکھے کھڑے ہن، میݙے ہتھ تے کش لڳی ہوئی دی جو کھاندے وے۔ تے ماشاءاللہ دوستو، ٻہوں ہی سوہݨے ٻکرے ہن۔ اللہ پاک انہاں کوں نفع وند کرے۔ باقی دوستو، اے مسا وغیرہ بھریندے پئن تے میں آکھیا چلو تہاکوں ولا ہک دفعہ ٻکرے ݙکھا گھناں۔ ٻکرے میں ݙیہدا ریہاں جتنے وی ہن، سارے سانبھے پلے ہوئے تے ٻہوں ڈھگ سوہݨے ٻکرے ہن دوستو۔ تساں تہاݙی اکھاں دے سامݨے ہن، چیک کرو۔ کہیں لالے گھنݨا ہووے تے انہاں بھائیاں دا میرے کول نمبر وی ہے، تساں رابطہ کر سڳدے وے، آن لائن منگواؤ تے منگوا سڳدے وے۔ تہانوں اے ویڈیو شیڈیو وغیرہ بݨا کے تے بھیج سڳدے ہن۔ کہیں بھائی کوں وی چاہیدے ہوون تے اے کم وی ہو سڳدا ہے۔ جیڑھا سامان وغیرہ آنے ونڈا شنڈا دوستو، ݙنڈے شنڈے لا کے تے اتے ہݨ لوڈ کرݨ شروع کر گھدا نے۔ تے ہݨ لوڈ کریندے پئن دوستو، اے بندری، بندری ٻکراں دے گھاہ شاہ واسطے۔ جس ٹائم منڈی اتھاں مکدی ہے نا قربانی دے نزدیک یا بعد وچ، تاں اے بندری اتھاں ہی بھکا کے آندے، جتنے وپاری وی ہن، اے سامان گھن کے کونی آندے۔ سامان لوڈ کرݨ توں بعد دوستو، ہݨ لوڈنگ تھیندی پئی ہے ٻکراں دی۔ ابلک نسل دے ٻکرے آکھوں، ابلک نسل دے۔ اچھا دوستو، او ٻکرے لوڈ کریندے ودن تے میں آ ڳیا نماز پڑھݨ، کیونکہ نماز اڳے پیشی آلی رہ ڳئی جی۔ جائے نماز کتھے؟ مل ڳئی جائے نماز۔ پکھا چلا ݙیوں۔ اچھا دوستو، ٻکرے شکرے لوڈ کر کے نکلے ویندے ہاسے، حالیں اس علاقے چ ہیں کہ کوئی ٻکرا پچھوں اوکھا کرݨ لڳ ڳئی ہے، تاں واسطے گݙی روک ݙتی سے۔ ٻکرا اوکھا کرݨ دا مطلب دوستو اے ہے کہ ٻکرا اگر اتھاں ٻہہ ونڄے نا تے ٻہوݨ نہیں ݙیندے۔ بھئی اگر اتے کہیں ݙوجھے ٻکرے دا پیر آوے تو او ٻکرا زخمی تھی ویندے، وت او وکݨ دے قابل نہیں رہندا تے نہ اڳلا کسٹمر گھندا ہے۔ اس وجہ توں ٻکرا یعنی کہ جیڑھا بیٹھے نا وت اس کوں اٹھایا ہی نے۔ تے جیڑھے ٻکرے لہائے نے ولا ہک دفعہ اتے لوڈ کریندے پئن۔ ٻکرے لوڈ ولا کر کے تے دوستو نکلے وینے۔ کیساں والا منکیرا دوستو، مال شال لوڈ کر کے بڑے اوکھے تھی کے نکل آئے سے، راستہ بڑا خراب ہے۔ اتھاں رکے کھڑے ݙیکھاں چاچے ارشد دی سگریٹ گھنے۔ تے ناظرین، ہݨ آ پہنچے ہیں ملو موڑ، ہک ہوٹل تے روٹی کھاندے پئے ہاں۔ ہوٹل دا ناں ہے اے نیو بسم اللہ سیال ہوٹل۔ تے فائنلی ناظرین، اساں ہݨ پہنچ چکے ہیں فیصل آباد تے ویندے پئے ہیں جی فیصل آباد ٻکراں آلی تے جیڑھی سارے ݙنگراں آلی منڈی ہے اس پاسے۔ خوش آمدید مویشی منڈی، نیا موآنہ، فیصل آباد۔ دوستو، لالے ہوݨاں پرچی گھندے پئن۔ اچھا دوستو، فیصل آباد مال مویشیاں آلی منڈی چ پہنچ چکے ہیں جی، الحمدللہ خیر و عافیت نال۔ تے جیڑھا لالا ساݙے نال ودے جیندے ٻکرے ہن، او پرچی کرویندا پیا اتھوں اڳوں۔ اے کھڑے کپڑا آلا موٹر سائیکل دے پروں۔ پرچی بغیر کہیں کوئی وی اندر نہیں ونڄݨ ݙیندے پئے۔ موٹر سائیکل آلا تھوڑا بحث کریندا پیا کہ لالا میں اتھائیں تک ونڄݨے، او آہدے نہیں بھائی، پہلے پرچی ݙیسیں تے وت اڳاں ویسیں۔ ساݙا بندہ کتھاں رہ ڳئے؟ اتھاں لاوݨی اساں ریورس۔ ہر قسم دے ٻکرے اویلیبل ہن جی۔ ریٹ آسماناں تے ہوسن۔ کیڑھی؟ اے آلی؟ ہاں، ایہا تاں ہے جیڑھی سارے سب توں پہلے نکلی میرا خیال ہے۔ نمبر یاد کیتی ودا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گڈی پئے لیندے ریورس دوستو، جیڑھے ٻکرے یا سامان ہن او اتھاں لہائے ویسن۔ چیک کرو دوستو، ماشاءاللہ۔ اچھا دوستو، ٻکرے شکرے لہا گھدے سے، میں آکھے ذرا تہاکوں اس پاسے وزٹ کروائی ونڄاں، تھکا ٻہوں وداں، ایویں شارٹ جتنا تہاکوں ٹور کراواں چا۔ ماشاءاللہ، بیل چیک کرو بھائی۔ ساݙی زبان وچ انہاں کوں آہدن ݙاند، ݙاند چیک کرو، ٻہوں ہی بہترین قسم دے ہن جی، اللہ پاک نصیب کرے جیڑھا بندہ گھنے۔ جیویں اوریجنل نظر نہیں آندے، جیویں اوریجنل نظر نہیں آندے، ایویں ویڈیو جیویں نہیں نظر آندے۔ اچھا ناظرین، وچھے تے ݙاند آکھوں ٻہوں ہی ماشاءاللہ خوبصورت ہن، لیکن اتھوں دے وپاریاں دے نال ڳالھ بات تھئی ہے، انہاں اے آکھیا ہے کہ یار اس دفعہ کسٹمر کونی، اس قربانی تے حالے تک کسٹمر نہیں آندا پیا ایݙا۔ اچھا دوستو، میݙا مائنڈ تاں ہے کہ تہاکوں اے پوری منڈی وزٹ کراواں، لیکن نیندر کھاندی ودے ٻہوں زیادہ تھکے نا، نہیں تے تہاکوں میں اتھاں او ݙکھاواں ہر چیز۔ مطلب اے ایریا وچھاں دا ہے، پرلی سائیڈ ٻکراں دی ہے۔ تے ماشاءاللہ ٻہوں ہی پیارے وچھے آئے ہوئے ہن، ٻکرے وی زبردست آئے ہوئے ہن۔ اتھاں آ کے اللہ دی قدرت تے اللہ دی شان ݙیکھݨ کوں ملدی ہے۔ ایݙے وݙے وݙے جانور اتھاں بلکہ ہر جاہ تے ملدی ہے۔ ݙیکھو ماشاءاللہ دوستو، ٻہوں ہی بہترین قسم دے جانور ہن، لکھاں روپے مالیت دے جانور ہن جی۔ اے ݙیکھو، ایݙے وݙے وݙے وچھے، ساری منڈی دے وچ ایویں ریت ہن۔ اچھا دوستو، اس دفعہ نا گاہک ٻہوں گھٹ نظر آندا پئے۔ اچھا دوستو، جیویں بندہ انٹر تھیندے نا، سامݨے دا اے ویو ہوندے، اے جیڑھے ݙو ݙاند کھڑے ہن، انہاں رونق بݨائی ہوئی ہے۔ ویسے تاں ہر ݙاند، ویل، وچھے رونق بݨائی ہوئی ہے، لیکن اے جیویں بندہ انٹر تھیندے سامݨے اے نظر آندن۔ اچھا دوستو، تھوڑا ٻہوں منڈی وزٹ کیتی سے، تہاکوں ݙکھایا ہی سے۔ تے ہݨ اساں اتھوں منڈی چوں نکلے وینے ہیں جی، اللہ پاک خیر کرے، ملدے ہیں اڳلے ولاگ وچ۔ تے ولاگ اینڈ کرݨ توں پہلے ہمیشہ توں ہک ریکویسٹ ہے، اگر نویں ویور ہیوے تے ہک دفعہ سبسکرائب کر گھنو، تے ہک کمنٹ تساں لازمی کرݨے ساݙی حوصلہ افزائی واسطے۔ ملدے ہیں اڳلے ولاگ وچ ہک نویں سفر دے نال۔ اس ٹائم تک ناظرین، اللہ حافظ۔